تنهنجا وڏي ڌڪل جا هيڏي آئو ٿا هيڏي بابا. هيڏي هيڏي. هيڏي هيڏي هيڏي. هيڏي هيڏي بابا. ڇورا اسپيشل دارو کڻي آ. ها دارو. هن کي ملڳو آهي ڪي نه هن ۾؟ فرق پيو؟ پٿر ئي پئسا ٿا ٻين ۾ پارا بابا جا. احوال هاڻي؟ بابا بابا بس ٽائيٽ ٿي ويا پتا بابا. ٻڌاء بابا هاڻي توهان ڪندا ڇا؟ بابا ائين اسان هلڪو بزنس ڪندا آهيون. اسان وڏي بزنس. مڇلي بڇلي ماريندا آهيون اسان اهو چوري ٻوري ڪندا آهيون تاس باس کيڏندا آهيون جوا ڪڪڙ بڪڙ چوري ڪندا آهيون بابا. تون ڇا ڪندو آهين؟ مان اسان هن جي بزنس سنڀاليندا آهيون. جوا کيڏندو آهيان پگهار مان کائيندو آهيان پئسن ٻئسن جو حساب مان ڪندو آهيان ڪڪڙيون ٻڪڙيون مان لڪائيندو آهيان. بابا هلڪو آهيون اسان. بابا توهان اهو سگريٽ ڇپائي پيو لڳو ته سڌريل ماڻهو ٿا. بس يار ڇوري چماٽ هڻي وئي آهي اها چماٽ اڃا ياد آهي مان کي. ڇوري ئي ڏک ۾. عشق جو مسئلو آهي. بس ڇوري ته توهان چماٽ هڻي ستن ڏينهن ۾ توهان جي کيسي ۾ هوندي ڇوري رڳو 7 ڏينهن هينسم ڇوري کي به اڄڪلهه ڇوري نه ٿيون سنڀالن. بس يار هنن ۾ گهٽتائي آهي نه ڇوڪري بابا. ڏسو پلائن ڪو. بابا اسان جو حڪيم آ. ڪهڙو آهي ڪهڙو ڪندو ڇا آهي ڪاٿئون جو آ. چريا اسان جي حڪيم کي گهٽ نه سمجهه نه اسان جو حڪيم آ وڏي بلا بابا جيڪي تر ۾ شاديون ٿينديون آهن نه انهن کان وڃي پڇندا آهن پوء ڊائريڪٽ ڇوريون ٺاهي ڏيندا اسان جي پاڻ هڪ نه پئي ٺهي نڀاڳي اميري اسان غريب ماڻهو آ هلڪو هاڻي فون ڪندي آ ڳالهائي ڏيکاريان. نه نه بس ٻڌاء عشق جو مسئلو حل ڪري ويندو. بابا اسان هلڪو ته به امير ڇوري ڦاسائي ني توهان ته هينسم ڇوڪرا ٿا ڏسجو بابا اتي ئي حڪيم حل ڪندو. پوء گهرائي ڪڏهن تڏهن. هلو حڪيم بابا ڪٿي بابا اسان جو هڪڙو مسئلو ڦاٿو آ اڄ. ها ها جنن سان پيا ڳالهايو. بابا جن اسان توهان ڪمرائيندا ته آهن پر اسان کي ڪمرائيندا آهن. هاڻي بابا روڪ پيمينٽ وارو آيو آ بابا وڏو امير ٿو لڳي هنسم ڇوڪرو آ جنن سان ميٽنگ آ سائين مڃيان ٿا جن پئسا ڏيندا آهن پر هيڏي سائين روڪڙي وارو هٿ ڪيو اٿس پيمينٽ ڏيڻ وارو اچو ٿا نه ها بس اچو ايڊريس ڏيانو يا جيڪا جمعي ٻني آ نه اتان اچو. مٿي تون سدائين سائين رلائيندو آهي. هلو سائين جمعي واري جيڪا ٻنيء ۾ پنجن کجين واري جنن واري کجي آهي نه اتي اچو بس وٺي ٿا اچون هي اسان. هلو صحيح آهي سائين اچو. سائين پنج ڪاليون لڳي پوندي سائلينٽ ڪري موبائل رکندو آهي پڄي ويو هوندي هل ته هلون. هلو سائين. سائين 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 خير بزنس ڀلو ٿو هلي. خوش آهيو تان آهيو. بابا. هي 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 ڇوڪرو آهي اهو. يا بابا ڏسو. تان کي عشق لڳو آ؟ ها. اڌ عمر ۾. دل ۾ لڳو آ. دل ۾ لڳو آ نه. هاء هيڏو ڌڙڪي ٿو. صفا ڌڙڪي. توکي ڪڏهن کي بات تو وسري وڃو ڊيجو تو وسري وسري مون کي ته آهي هن جو مسئلو حل ڪيو آهي. پاڻي پڙهي ڏيندومانء، طريقو ٻڌائيندومانء، اوطاق تي هل. اوطاق تي بابا ڇڏي ڇڏي ڇوڪرو امير آهي اتي ڪم ڪري پيمينٽ ڏيندو. ها. ڇوڪرا اميڊيٽلي پوندي تو ڪم ارجنٽ. ها. ڳڻيو ڳڻيو. نڀاڳا سدائين توکي ٿي ٿو ڦري ٿو پئي تنهنجو دماغ جو پئسو ڏسي ڪري توکي پوء دورو. پتاني بيماري آ بابا. اهو ڇا ٿا چئو بابا؟ نوٽ چيڪ ٿو ڪيان. بابا وات سان نوٽ ٿا چيڪ ڪيون وات سان مڇين ٿا وا. توکي ڪهڙي خبر اسان جي گيبان ٿي چيڪ ڪري بيوقوف ماڻهو. مان سائين مان مان. تنهنجا ماڊا مون واري گيبان تي ٿا لڳن مان چيو اها ئي آ. ويو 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 توهان کي مان ٻڌايان ٿو ويو. جو جو هڪ موئي معنيٰ پٽائي ٿي وڃي هلي. ائين ئي ٿيندو. مان هاڻي هن مجسمي تي پڙهائي ڪندس. ان کان مجسمي کان پوء غيبات منهنجي اندر داخل ٿيندي. پوء هتي به غيبات ويهندي، هتي به غيبات ويهندي. پوء غيبات اچي ويندي، پوء مامي به اچي ويندي، پوء تون ان کان پڇا ڪجانس. صحيح آ؟ ڇا مسئلو آ؟ عشق جو مسئلو آ. حل ٿي ويندو، حل ٿي ويندو. ڪڏهن ٿيندو؟ هاڻي ٿيندو، هاڻي ٿيندو. هتي رهڻ کي ان کي ڏاڍو ڏکيو آ. باقي عشق سولو آ، ڏکيو آ عشق، عشق ڏکيو آ. مرشد آهي ويو. حق مرشد بابا. تان جو ڪم ٿي سمجهو. ڪم ڪار ٿي ويو نه جيڪو هي تان جو سڀ ختم ختم آ. اوڪي آ مان سگهان ٿو. مون وٽ ارجنٽ ڪاليج ۾ آ مان هلان ٿو ٺيڪ آ. حق مرشد بابا حق. پيمينٽ اڌ ڏئي نه اسان کي به حصو. نه بابا هاڻي ڇوڪرا تنهنجو ڪم ٿي ويو نه بابا هاڻي تون اهو سائين جو معجزو آ اهو توهان استعمال وڃي ڪيو. اهو ڀتر هڻي ڏسو. نه ڇو جو وري اسان ويٺا آهيون نه. اسان ويٺا آهيون نه. هي هلو تان کي اچو. نه بابا هاڻي اسان کي جڏهن اسان مڇي پڇي مارينداسين. چانهه پاڻي ته پيئون ٿي ني هلي. نه نه بس بس. ڌاڳا چانهه به نه پيئندي بک لڳي آ.